الله لبيڪ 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 يا رسول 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 الله لبيڪ لبيڪ لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك. خير باطن خير بيدک الخير انک علي ڪل شيء قدير الله آيل جماعت جو خير فرما جماعت جي ٻچن جو خير فرما منهنجا ڪريم رب گهر ٻار جي حفاظت فرما الله اسان جي سينن کي محبوب جي محبت سان آباد فرما منهنجا ڪريم رب اسان جا ٻئي جهان چڱا فرما. صلّي الله تعالٰي علي خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتک يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلّي الله عليه وسلّم درود شريف وڏي ذوق ۽ شوق سان الصلوة والسلام عليک يا رسول الله وعلي آلک واصحابک يا حبيب الله الصلوة والسلام عليک يا سيدي يا رحمة للعالمين وعلي آلک واصحابک يا سيدي يا خاتم النبيين الحمد لله الحمد لله الذي هو رب المشرقين ورب المغربين والصلاة والسلام على جد الحسن والحسين سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا وطبيبنا ومولانا ومأوانا وملجأنا محمد الذي هو إمام القبلتين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته في الكونين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب پياري محبت سان ذوق ۽ شوق سان بارگاھ رسالت مآب ۾ هديه درود و سلام پيش فرمايو پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. يا الله جيڪو ڏاڍا درود و سلام پڙهي ان کي جلدي جلدي مڪو مدينو ڏيکار صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. عاشق چيو آ آهل نبي کان بالا برتر نبي اسان جو آهل نبي کان بالا. ابا ڪنهن ڪنهن جو عقيدو آهي هر نبي کان بلند و بالا آمنه جو لال آهي سڀني جو عقيدو آهي نه پوء گڏجي ڪري پڙهو آ هر نبي کان بالا برتر نبي اسان جو رب جو. नज़र में ऐ सितारा रोशन आहिन मञो था वल्लाह आहे सभ खां मुनवर नबी असांजो हर नबी खां वाला। तव्हां असांजे महबूब खे अल्लाह सुहिणो केतिरो बणायो आहे। अॼु छा थो बयानु करे? पंहिंजा तोड़े परावा दिलि वेठा खसाए, पंहिंजा तोड़े परावा दिलि वेठा खसाए, अहिड़ो मूंखो संवारे परवर नबी असांजो रब जो अदा दुलो। तव्हां असांजो महबूब महिरबान केतिरो, अल्लाह जो कसम आहे, पंहिंजा त पंहिंजा पर परावनि जे लाइ बि महबूब दादो। अॼु छा थो बयानु करे? दुश्मन जे लाइ सदाई हथ ख़ैर जा खयाई, दुश्मन जे लाइ सदाई हथ ख़ैर जा खयाई, कहिड़ो करीम आहे यारो, कहिड़ो करीम आहे दिलबर नबी असांजो रब जो अदा दिलो। सरकार जी सना में कुरान सारो, सरकार जी सना में कुरान सारो, गुलज़ार अली आशाफ़े महशर नबी असांजो रब जो अदा दिलो। दिलबर नबी असांजो हर नबी खां वाला। अल्लाह तबारक व तआला जल जलालुहु व अम्मन वालुहु जी हम्द ऐं सना खां बाद बारगाह रिसालत बाद में दरूद ऐं सलाम जो नज़रानो पेश करण खां बाद अॼु हिन महफ़िल पाक जा साहिब सदर गिरामी क़दर असांजा वालिद गिरामी सूफ़ी बासफ़ा मुजाहिद अहले सुन्नत अबुल उलमा क़िबला बाबा साईं हाजी फ़ज़ल करीम क़ादरी हुसैनी दामत बरकातुहुल क़ुदसिया सरपरस्त आला जामिया अनवार मुस्तफ़ा मुस्लिम कॉलोनी गिबाड़ो सद इज़्ज़त एहतराम जे लाइक़ स्टेज ते जलवगर ज़ी वक़ार मुअज़्ज़ज़ उलमा इकराम ऐं हिनी सहन ते मौजूद अल्लाह जे महबूब जे मीलाद जा पांधियड़ो अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अहबाब ज़ी वक़ार अॼु ॾाढी दिलि ख़ुशि थी आहे असांजे प्यारे महिरबान मुजाहिद अहले सुन्नत मोहतरम जनाब क़िबला क़ारी हाफ़िज़ रफ़ीक़ अहमद हुसैनी साहिब पंहिंजी जुमला जमात सां गॾिजी करे पंहिंजे आक़ा व मौला मोहम्मद अरबी सां मोहब्बत जो सबूत ॾींदे हीअ सहन सजाए करे हर साल जीअं हुज़ूर जी आमद जो जश्न मल्हायो आहे। असां दिलि सां दुआ आहियूं मुंहिंजे जनबी पीउ प्यारनि हुज़ूर जे ग़ुलामनि क़िबला क़ारी साहिब सां महबूब जे मीलाद में जेतिरे क़दुरु हिसो मिलायो आहे अल्लाह रब्बुल इज़्ज़त उन्हनि जा ख़र्चड़ा उन्हनि जूं मोहब्बतूं उन्हनि जो ख़ुलूस महबूब जी बारगाह में क़बूल फरमाए। रब्बुल आलमीन उन्हनि खे तव्हां सां सभिनी खे कल बरोज़ क़ियामत सैयदा ज़हरा जे बाबा हसन हुसैन जे नाना जान जी शफ़ाअत नसीब फरमाए। बुलंद आवाज़ सां चओ आमीन। महबूब जा ग़ुलामो अवां काफ़ी देरि खां महफ़िल में मौजूदु आहियो। علماء جا خطاب توهان ٻڌا، نعت خوانن جو نعتون ٻڌيون آهن، بس فقير اوهان جي آڏو چند گهڙين جو مهمان آ، ان شاء الله تعالي حضور جي شان جون ٻه چار ڳالهيون جلدي جلدي دعاء خير ٿيندي، الله ڪندو توهان اسان سڀني جو ٻيڙو پار ٿيندو، تڪڙا ٿي وڃو، چست ٿي وڃو، جنهن عشق ۾ آيا آهيو انهي عشق ۾ ڀرپور ٿي ڪري ويهو، الله ڪندو اڄ ڪو به خالي نه ويندو، جيڪو به منهنجي محبوب جي ميلاد ۾ آيو آ، صدقي آمنه جي لال جي گنج کڻي ڪري پوء ويندو. اي منهنجي محبوب جا غلامو! امير المجاهدين، قائد ملت اسلاميه، علامه حافظ خادم حسين رضوي نور الله مرقده پاڻ فرميندا ها، عشق پنهنجو فيصلو ڪرڻ ۾ پاڻ ئي دلير هوندو آهي. اي منهنجي نبي جا غلامو! فرميندا ها، عشق محبوب جو اهڙي شيء آهي، جيڪو ٻار کي به جوان ڪري ڇڏيندو آهي ته پوڙهي کي به جوان ڪري ڇڏيندو آهي. اڄ حضور جي عشق ۾ ويهو، ان شاء الله تعاليٰ اهو عشق تو اسان جو هت به ٻيڙو پار ڪندو، قبر ۾ به ٻيڙو پار ڪندو، حشر ۾ به ٻيڙو پار ڪندو. اي منهنجي نبي جا غلامو! اچو مان پنهنجي ڳالهه جي ابتدا نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي هڪ عاشق جي ڳالهه سان ڪيان ٿو. ابا عاشق جو انتخاب هن محفل ۾ اچڻ وارن جو انتخاب هر ڪوئي پاڻ نه ڪندو آهي، هي گنبذ خضرا کان ٿيندو آهي، چناء ٿيندو آهي، رب جن کي چاهيندو آهي، تن کي پنهنجي يار جي ذڪر واري محفل ۾ گهرائيندو آهي ۽ تن کي محبوب جي غلامي ۾ قبول ڪندو آهي. محبوب جا غلامو! تقريباً 125 سال پراڻي ڳالهه ٻڌايان ٿو، پاڪستان اڃا بڻيو ڪونه هيو، هندستان جي دهلي شهر ۾ هڪڙي بدبخت غير مسلم هندو ڊاڪٽر نبي پاڪ صلي الله عليه وسلم جي گستاخي ڪئي آ. اتو ڳالهه هلندي هلندي هي پاڪستان نه بڻيو هو. پنجاب جو هڪ شهر آهي جنهن شهر جو نالو چڪوال آهي. جاتو جون بابا ريوڙيون مشهور اٿو چڪوال جون. چڪوال شهر ۾ ڳالهه هلندي آئي آ. چڪوال شهر سان گڏ هڪڙو ڳوٺ آهي. ان ڳوٺ ۾ هڪ فقير رهندو آهي. نوجوان رهندو آهي. جنهن جي شادي کي چند ڏهاڙا ٿيا هوندا آهن. ان جو نالو آهي غازي مريد حسين. اي منهنجي نبي جا غلامو توجه سان ٻڌجو. غازي مريد حسين کي پنهنجي اما چيو آ. پٽ وڃ دڪان تان ڳڙ وٺي آ. ڇا وٺي آ بابا؟ ڳڙ بابا الله ڪري ڳڙ واري ڪار سڀئي مٺا ٿي وڃو ها خدا ڪري شڪر توهان کان پري ٿي وڃي سڀ مٺا ئي مٺا هجو ابا مٺي نبي جا امتي آهيون ته مٺا ئي هونداسين نه ڏاڍيان چئو سبحان الله. غازي مريد حسين دڪان تي آيو ها ڳڙ وٺڻ ٻه چار ڄڻا پاڻ ۾ ڳالهيون ڪندا بيٺا ها مريد حسين انهن جي ويجهو ٿي آيو آ چي بابا ڳالهه ڪهڙي آ ڇا ڳالهه ڪيو ٿا؟ انهن نوجوانن چيو يار دهلي جي شهر ۾ هڪڙي ڊاڪٽر بي غيرت نبي پاڪ صلي الله عليه وسلم جي گستاخي ڪئي آ. مريد حسين جڏهن ٻڌو آهي مريد حسين جي دل جي دنيا تبديل ٿي وئي آ. مريد حسين ڳڙ کنيو آ گهر آيو آ اي اما هي ڳڙ ڪر پنهنجو تڪڙو پٺي ڍڪ مان وڃي ڪري نبي جي گستاخ جو سر قلم ڪري اچان. اي منهنجي نبي جا غلام! اما به حلالي هئي، نبي جي سچي نوڪرياڻي هئي. امر چيو، پٽ ٺيڪ آهي، مان توکان راضي آهيان، وڃ توکي دعا ڏيان ٿي، وڃ نبي جي گستاخ جو سر قلم ڪري آ، مان به توکان تڏهن راضي ٿيندم، جڏهن نبي جي گستاخ کي ماري ايندين. اي منهنجي نبي جا غلامو! غازي مريد حسين جوان ٿي ڪري، تڪڙو ٿي ڪري، گهر مان روانو ٿئي پيو. شادي کي چند ڏهاڙا ٿيا هوندا هن. دل ۾ ارادو ايندو آ، گهر واري ڪمري ۾ ويٺي آ، انهي کان ته پڇا ڪيان ها، انهي کي ته ٻڌايان مان هي ڪم ڪرڻ وڃان ٿو. اي منهنجي نبي جا غلام! چڪوال پنجاب جو شهر آهي، ڪاٿي چڪوال، ڪاٿي هندستان دهلي شهر. اي منهنجي نبي جا غلام! هاڻي نبي جو غلام هڪ عظيم ڪارنامو سرانجام ڏيڻ جي لاء روانو ٿئي ٿو. ڪمري ۾ اچي پيو. امر چيو آ، پٽ ڪمري ۾ ڇو وڃين ٿو؟ نوجوان مريد حسين چيو آ، اما منهنجي نوين نوين ڪنوار آهي، انهي کان ته اجازت وٺان. امر چيو آ، پٽ نه وڃ، متان ٿي سگهي ٿو اها تنهنجي نوين ڪنوار تنهنجي پيرن جو زنجير بنجي وڃي، توکي نبي جي غلامي کان روڪي، هيڏي نه وڃ. نوجوان چيو آ، اما مون کي اجازت ڏي، آخر نوين ڪنوار آ، موڪل ته وٺان. نوجوان مريد حسين نالو آهي، اي منهنجي نبي. جا غلامو! ڪمري ۾ آيو آهي، گهرواري کي چوي ٿو، الله توکي آباد ڪندو، نبي جي گستاخي ڪئي آهي هڪڙي ڊاڪٽر بي غيرت دهلي جي شهر ۾، اڄ تنهنجو گهوٽ، اڄ تنهنجو مڙس مريد حسين ان جو سر قلم ڪري وڃي ٿو، دعا ڪري ڏيجان. گهر واري اٿي آ، اچي ڪري پيرن ۾ چمي پوي ٿي، هي مريد حسين اٿائي ٿو، چوي ٿو مون کي نه ٿي وڃڻ ڏي، مان نه وڃان انهي ڪم جي لاء. ان بي بي جي اکين مان ڳوڙها نڪري آيا، چيائين مريد حسين مان توکي روڪان ڪونه ٿي، جيڪڏهن تون نبي جو غلام آهين ته مان به سيده فاطمه جي نوڪرياڻي آهيان نه. مان به سيده فاطمه جي مڃڻ واري آهيان. اي مريد حسين مان چاهيان ٿي جيڪڏهن تون مڃين ٿو هڪ وار تون ڪندو ته هڪ وار مان به ته ڪندم، جيڪڏهن تون نبي کي راضي ڪندين مان به نبي جي نياڻي سيده فاطمه کي راضي ڪندم نه. اي منهنجي محبوب جا غلامو! غازي مريد حسين چيو آ نه تون منهنجي اما سان مصلي تي ويهي ڪري نماز پڙھ ۽ توهان دعا ڪيو توهان کي خبر پوندي نبي جو غلام هندستان جي سرزمين تي دهلي ۾ ويو آهي نبي جي گستاخ جو سر قلم ڪيو اٿئي اي منهنجي محبوب جا غلامو! سفر جون تنگيون انهي ٽيم جهاز ڪونه هيا وڏيون گاڏيون ڪونه هيون نبي جو غلام چڪوال کان روانو ٿيو آ هندستان دهلي جي شهر ۾ آيو آ پڇا ڪري ٿو بابا فلاڻو ڊاڪٽر ڪٿي آ؟ ٻڌايو متان ٿي سگهي ٿو علاج جي لاء آيو هجي متان ڪو مريض هجي انهن ٻڌايو آ فلاڻي چوڪ تي هي گلي ويندئي اڳناهين گلي مڙندئي اڳين گلي ۾ ان جو گهر ايندئي ان جي اسپتال ايندئي اي منهنجي نبي جا غلامو مريد حسين حسرتون کڻي ڪري ارادا کڻي ڪري چڪوال کان روانو ٿيو هو آهي نوجوان تازي شادي ٿيل آهي پر انتخاب گنبد خضرا مان ٿي چڪو هو نبي جي غلام جو اي منهنجي محبوب جا غلام اي محمد عربي جي ميلاد بيٺل وارا ٻڌ غور ڪر نبي جو عشق ڪيئن بڻائي ڇڏيندو آ محبوب جي محبت انسان کي ڪٿي پهچائي ڇڏيندي آ اي منهنجي محبوب جا غلامو مريد حسين خنجر لڪائي ڪري ان ڊاڪٽر جي گهر ۾ آيو آ ڊاڪٽر پنهنجي گهر ۾ ائين ڪرسي تي کيڏندو ويٺو هو نبي جو غلام سامهون آيو آ، چوڻي بدبخت تون آهين جنهن اسان جي نبي جي گستاخي ڪئي آ، جيڪڏهن تون آهين پوء مون کي محمد عربي گنبد خضرا مان آرڊر ڏنو آهي، منهنجو گستاخ رهي ٿو دهلي تي ان کي جهنم نصيب ڪرڻو آهي. اي منهنجي نبي جا غلام! هاڻي ٻڌجو، غازي مريد حسين انهي ڊاڪٽر جو سر قلم ڪيو آ، زبان ڪٽي ڪري ان زبان کي چئي ٿو اي بدبخت! تو انهي زبان سان اسان جي آقا و مولا جي گستاخي ڪئي، جيڪا زبان نبي جي گستاخي ڪري اها زنده رهڻ جي لائق ناهي، اها جهنم جي لائق هوندي آ. اي منهنجي محبوب جا غلامو! جڏهن عاشق اهو ڪارنامو سرانجام ڏنو آ، انهي جي گهر واري ٻاهريان نڪتي هئي، انهي رڙيون ڪيون، پوليس اچي وئي، جاڏو ڪاڏو ماڻهو آيا، مريد حسين جي پٺيان لڳا، غازي مريد حسين ڀڄندو وڃي ٿو، ڀڄندي ڀڄندي اڳڙو اڳنا هڪڙو تلاء آيو آ، تلاء ۾ غازي مريد حسين ٽٻي کاڌي آهي، پوليس وارا اچي ڪري بيٺا، چيائين مريد حسين ڊڄي وئين نه، ان کي ماري ڪري ڊڄي ڇو وئين، مريد حسين جي اکين مان ڳوڙها نڪري آيا، چيائين بابا ڊڄڻ وارا ٻيا هوندا هن، نبي جا غلام ڪونه ڊڄندا هن. مان انهي جي لاء ڀڄي ڪري تڙ ڪيو جو مان بدبخت کي جهنم رسيد ڪيو. نبي جي گستاخ جي رت جا ٽيڙا منهنجي لٽن تي آيا پليت بڻجي ويم. مون کي پتو هيو عنقريب مان جيل ۾ وڃڻو آ. گنبد خضرا واري آقا جي منهنجي مٿان مهرباني ٿيندي آ. مان پليد ٿي ڪري نه وڃان پاڪ ٿي ڪري وڃان. اي منهنجي محبوب جا غلام! اي محمد عربي جا ديوانا! اي محبوب جا ديوانو! حضرت غازي مريد حسين انهن کي ڇا ٿو چوي؟ اسان سر دا سودا ڪر ٻيٺي، اسان سر دا سودا ڪر ٻيٺي، يار ماهي نال لڳ گيا دليا، اسان عشق دا ڪلمه پڙهه ٻيٺي، اسان سر دا سودا ڪر ٻيٺي، اسان سر دا سودا ڪر ٻيٺي. نبي جو غلام چوي ٿو، اي پوليس وارو، مارڻو اٿو ته مارو، قتل ڪرڻو اٿو ته قتل ڪيو، جيل ۾ وجهڻو آ ته جيل ۾ وجهو، اي نبي جو غلام حاضر آهي. نبي جي غلام غازي مريد حسين کي جهلم جي جيل ۾ وٺي آئي آ. نبي جو غلام جيل ۾ آهي. ٻاهر مسلمانن جا وڪيل اچي ويا، ٻاهر عالم اچي ويا. مريد حسين سان ملاقات ڪيون. اي مريد حسين! جيڪڏهن تون ايترو چوين، مون کي هوش نه هيو، مان بيهوشي جي عالم ۾ انهي کي قتل ڪيو آ، جان ڇٽي ويندي. غازي مريد حسين چيو آ، خدا جو قسم آ، زندگي ۾ انهي ٽائيم تي مون کي هوش آيو هو. سبحان الله. توهان چئو ٿا ته مان چوان ته مان بيهوش هيم، هوش نه هيو، مان چوان ٿو خدا جو قسم آهي، زندگي ۾ مون کي انهي لمحي تي هوش آيو، جنهن ٽيم نبي جي گستاخ کي جهنم رسيد ڪيان پيو. اي منهنجي نبي جا غلامو! غازي مريد حسين کي وڪيل چوندا رهيا، ان ڳالهه تان هٽي وڃ، مان ڄاڻي واڻي قتل نه ڪيو آ. نبي جو غلام چوي ته مان قتل ڪيو آ، اهو ته مان اڄ به چوان ٿو، سر دار به چوندم، قبر ۾ به چوندم، حشر ۾ به چوندم، اهو جرم مان ڪيو آ، جيڪڏهن اهو جرم آهي ته اهو جرم بار بار ڪنداسين. اي منهنجي نبي جا غلامو! ان جي اما کي گهرايو ويو آ. اي مريد حسين! تنهنجي دل جي تمنا پوري ٿي وئي. تون ان کي جهنم رسيد ڪيو، ان کي قتل ڪئي، هاڻي پنهنجي ڳالهه کان ڦري وڃ. تون چئو ته مون کي هوش نه هيو. نبي جو غلام چوي ٿو، اي اما! کير مون کي تون حلالي امڙ وارو پيارو آهي، اهڙي ڳالهه ته مون کي نه سيکار نه. اي اما! هي جان ته قربان ٿي سگهي ٿي، پر مان پنهنجي ڳالهه کان ڪونه هٽندم. اي منهنجي نبي جا غلامو! ان جي گهر واري کي گهرايو ويو آ. گهر واري چوي ٿي، اي منهنجا گهوٽ! اڃا مون سان زندگي گذاريندي پنهنجي ڳالهه کان هٽي وڃ. نبي جو غلام چوي ٿو، نه. آخرڪار غازي مريد حسين جا مرشد رهندا ها چاچڙان شريف ۾. سڀني وڪيلن سوچيو آ، مريد حسين جو پنهنجي مرشد سان وڏو پيار آهي. ان جو نالو به مريد حسين آ، مريد به آهي مرشد ڪامل جو، وڃو ان جي پير کي وٺي اچو. اي منهنجي نبي جا غلامو! وڪيل عزيز قريب اتان آيا چڪوال کان چاچڙان شريف جي علائقي ۾ ڪوٽ مٺن جي علائقي ۾، اي منهنجي محبوب جا غلامو! اچي ڪري مرشد کي ڳالهه ڪيون ته بابا توهان جي مريد، مريد حسين، هي ڳالهه ڪئي آ، هاڻي جيل ۾ آهي، اهو پنهنجي ڳالهه کان نٿو هٽي. مرشد ڪامل چيو آ، ڇا ٿا سمجهو جيڪڏهن مان هلان، اهو پنهنجي ڳالهه کان ڦري ويندو. ان مرشد ڪامل جي عمر به وڏي هوندي آ، 80 سال جو ٻڍڙو هوندو آ. چئي ٿو بابا مان گهمي ته ڪونه سگهندم، وڃو ڪا ڏولي ٺهرائي اچو. ابا ڪاٺي جي ڏولي ٺهرائي آيا. هاڻي انهي الله جي ڪامل ولي کي ان ۾ ويهاريو، اسٽيشن تي آيا، ريل تي چڙهيا، جهلم جي سرزمين تي لٿا. هاڻي جهلم جي جيل ۾ جڏهن داخل ٿين پيا، وڪيل مريد حسين جي اما، انهي جي گهر واري، ان جا رشتيدار خوش آهن ته اڄ مرشد چوندس ته پنهنجي ڳالهه کان هٽي وڃ، اڄ هن جي زندگي بچي ويندي، اڄ اسان سان گهر هلي پوندو. اي منهنجي نبي جا غلامو، آمنه جي لال جا ديوانو، جڏهن مرشد ڪامل غازي مريد حسين جي ويجهو اچي پيو، خدا جو قسم آ ويجهو آيا، آڱر جو اشارو ڪيو، اي مريد حسين تنهنجو ساهه ڀلي نڪري وڃي، نبي جي نالي تي قربان ٿي وڃي، پنهنجي ڳالهه کان نه هٽجان، جيڪا ڳالهه تي جنهن ڳالهه تي بيٺو آهين، انهي ڳالهه تي بيٺو رهجان. هاڻي وڪيل جيڪي وٺي آيا ها، اهي پريشان ٿي ويا. پير ڪامل کي چون ٿا، سائين اسان ته توهان کي وٺي آياسين، توهان مريد حسين کي پنهنجي ڳالهه کان هٽايو آ، توهان ته انهي کي انهي ڳالهه تي پڪو ڪيو آ. الله جو ولي چوي ٿو، خدا جو قسم آ، مان آيو هيم، دل ۾ ارادو اهو هيو، اسٽيشن تي لٿم، دل ۾ ارادو اهو هيو، ڏولي ۾ کڻي آيو، دل ۾ ارادو اهو هيو، جڏهن جيل ۾ آندو، دل ۾ اهو ارادو هيو، پر جڏهن مريد حسين جي مان سامهون آيو آ، مان ڏٺو، مريد حسين جي سڄي پاسي مصطفيٰ هيو، کٻي پاسي علي المرتضيٰ هيو. ۽ انهن اشارو ڪيو آ، اي پير ڪامل، مريد حسين جتي بيٺو آهي، ان کي ڪاميابي مالڪ ڏي، انهي کي هٽ نه ڏيجو. اي منهنجي نبي جا غلام، پتو پئي، جيڪو آمنه جي لال سان پيار ڪندو آ، آمنه جا لال پنهنجو پاڻ ان پنهنجي غلام جا ضامن ٿي ويندا آهن. اڄ اوهان حضور جي محبت ۾ آيا آهيو، اڄ يقين ڄاڻو، جنهن يار جا مهمان بڻجي آيا آهيو، اهو مديني جو سائين قيامت جي ڏهاڙي ضرور تو اسان جي ضمانت فرمائيندو. سرڪار جي آمد. محبوب جا غلامو! هاڻي اچو سڪ سان پيار سان تر و تازه ٿي ڪري عشق واري گرمي پيدا ڪيو. هي ظاهري سردي کي ختم ڪري ڏيو. نبي جي غلام کي نه گرمي جي پرواهه هوندي آ نه سردي جي پرواهه هوندي آ. خدا جو قسم عشق نبي دولت اهڙي آهي. حضور جي عشق ۾ تر و تازه ٿي ڪري جوان ٿي ڪري سڄڻ تون درود پڙھ مان توکي الله جو قرآن ٻڌايان جنهن محبوب جي ميلاد ۾ آيو آهي ان آمنه جي لال جو شان ٻڌايان پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. اچو اي منهنجي محبوب جا ديوانو، الله جي حبيب جي ميلاد ۾ اچڻ وارو الله تبارڪ و تعالي ٽيون سيپارو آ، پهرين آيت آ، پهريون رڪوع آ، رب العالمين فرمائي ٿو، تلڪ الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات، الله ڪريم فرمايو، اي منهنجي نبي جا غلامو، اي منهنجي محبوب جا امتيو، مان هن زمين جي خطي تي نسل انسانيت جي اصلاح جي لاء مان نبين کي موڪليو، مان پنهنجي رسولن کي موڪليو، ڪنهن نبي کي ڪو رتبو عطا ڪيو، ڪنهن رسول کي ڪا فضيلت ڏني، الله فرمائي ٿو، منهم من ڪلم الله، ڪي اهڙا منهنجا نبي آهي جن سان مان رب ڪريم ڪلام ڪيو آ. علامه قاضي بيضاوي رحمة الله عليه تفسير بيضاوي شريف ۾ لکيو آ، الله جن سان ڪلام ڪيو آ انهن مان هڪ حضرت موسيٰ ڪليم الله آهن. ابا حضرت موسيٰ ڪليم الله ڪوهه طور تي ويندا ها رب سان ڪلام ڪندا ها انهي جي لاء موسيٰ جو لقب آهي ڪليم الله، الله سان ڳالهائڻ وارو، رب ڪريم سان ڳالهائڻ وارو، الله سان ڪلام ڪرڻ وارو. امام بيضاوي رحمة الله عليه تفسير بيضاوي ۾ لکيو آ، جيئن الله جو ڪليم موسيٰ ڪليم الله آهي، ايئن الله جو ڪليم تو اسان جو محبوب مٺڙو حبيب الله به آهي. ابا موسيٰ ڪليم الله ڪوهه طور تي رب سان ڪلام ڪيو، پر تنهنجي منهنجي نبي جو اهو شان آ، الله فرمايو دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ فاوحيٰ اليٰ عبده ما اوحيٰ ما ڪذب الفؤاد ما رأيٰ افتمارونه عليٰ ما يريٰ ولقد رآه نزلة اخريٰ اي منهنجي محبوب جا غلامو! موسيٰ ڪليم الله ڪوهه طور تي رب سان ڪلام ڪيو، پر تنهنجي ۽ منهنجي محبوب الله ڪريم سان لامڪان ۾ وڃي ڪري ست زمينون هيٺ هيون، ست آسمان هيٺ هيا، الله ڪريم جو ڪعبو هيٺ هيو، بيت المعمور هيٺ هيو، بيت المقدس هيٺ هيو ۽ منهنجي محبوب جا غلامو! تنهنجي ۽ منهنجي محبوب جو قدم مبارڪ مٿي هيو. عاشق چوي ٿو ادهر سي ادهر رحمت حق ڪي جوهر کلي، ادهر سي شفاعت ڪي دفتر کلي، ڪهه ديا ناگ فيض ڪي حجر کلي، مانگ جو مانگنا آج ڪي رات هي، ڦر تو شاهه ني عرض ڪي امت گنهگار هي، بخش the ميري مولا تو غفار هي، تجھ سي آسان مجھ سي يه دشوار هي، فڪر روز جزا آج ڪي رات هي، ڦر تو حق ني ڪها جلوه ميرا ديک لي، تو مجھي ديک لي مين تجھي ديک لون، ديکني ڪا مزا آج ڪي رات هي، لطف جب هي ڪه ديکين گي ساري نبي، تيري امت ۾ برسي گي رحمت ميري، بخش دون گا قيامت ۾ امت تيري، تجھ سي وعده ميرا آج ڪي رات. سبحان الله سبحان الله. اي منهنجي نبي جا غلام، اي محمد عربي جا ديوانا، معراج واري رات الله جي محبوب رب ڪريم سان بغير حجاب جي، بغير پردن جي ڪلام فرمايو، آمنه جو لال فرمايو، رأيت ربي في احسن صورت، مون معراج واري رات رب ڪريم جو احسن صورت ۾ ديدار ڪيو. موسيٰ ڪليم الله ڪوهه طور تي رب سان ڪلام ڪري، الله جو حبيب لامڪانن ۾ وڃي ڪري رب سان ڪلام ڪري، پتو پيو ته موسيٰ به ڪليم الله آهي، اسان جو محبوب به ڪليم الله آهي، پر هو ڪليم الله ڪوهه طور تي ڪلام ڪندو آهي، اسان جو محبوب اهڙو ڪليم الله آهي، جيڪو لامڪانن ۾ رب ڪريم سان دوبدو ڪلام ڪندو آهي. سبحان الله. اي منهنجي محبوب جا غلام! الله فرمايو، منهم من ڪلم الله ورفع بعضهم درجات رب العالمين فرمايو، مون بعض کي درجات عطا ڪيا آهن. حضرت علامه قاضي بيضاوي رحمة الله تعالٰي عليه انهي جي تحت لکيو آهي، ورفع بعضهم جو مصداق ٻيو ڪوئي ناهي آمنه جو لال آهي. مديني جو سائين آهي. الله تعالي ٻين جي لاء فرمايو، ڪنهن کي هڪ ڪمال ڏنو، ڪنهن کي ٻه ڪمال ڏنا، ڪنهن کي ٽي ڏنا، ڪنهن کي چار ڏنا، ڪنهن کي پنج ڏنا، پر اي منهنجي محبوب جا غلامو! جڏهن آمنه جي لال جي واري آئي، مديني جي تاجدار جي واري آئي، سيده زهرا جي بابا جي واري آئي، حسن و حسين جي نانا جان جي واري آئي، الله تبارڪ و تعالي ائين نه فرمايو، منهنجا محبوب توکي هڪ درجو ڏنو، توکي ٻه درجا ڏنا، توکي ٽي ڏنا، الله تعالي فرمايو، ورفع بعضهم درجات، علماء ويٺا آهيو، درجات عربي گرامر جي اعتبار سان جمع ڪثرت جو صيغو آهي، انهي جو مطلب اهو آهي، اي منهنجا محبوب توکي جيڪي رتبا ڏنا آهي، نه اهي مڪڻ ۾ آهن نه کٽڻ ۾ آهن. سبحان الله. منهنجي امام اعليٰ حضرت عظيم البرڪت پروانه شمع رسالت مجدد دين ملت الشاه امام احمد رضا خان فاضل بريلوي رحمة الله تعالٰي عليه انهي جي لاء فرمايو، ساري اوچو سي اوچا سمجهه يي جسي. سبحان الله سبحان الله. دنيا سڀ کان اوچي ۾ اوچو جنهن کي سمجهي، اعليٰ حضرت فرمائي ٿو، ساري اوچو سي اوچا سمجهه يي جسي هي اس اوچي سي اوچا همارا نبي. اري ساري اڇو سي اڇا سمجهيي جسي ساري اڇو سي اڇا سمجهه يي جسي هي اس اڇي سي اڇا همارا نبي سب سي اولا و اعليٰ همارا نبي. اي منهنجي محبوب جا غلامو! مڪي جي سرزمين آ، اچو مان توهان کي ٻڌايان، مڪي جي سرزمين آ، جڏهن آمنه جي لال اعلان نبوت فرمايو آ، حضور جي غلامي ۾ غلام ايندا وڃن ٿا، ڪڏهن ڪو غلام ٿئي ٿو، ڪڏهن ڪو غلام ٿئي ٿو، ڪڏهن ڪو غلام ٿئي ٿو، ابو جهل اينڊ ڪمپني اعلان ڪيو آ، آهي ڪو جنهن کي اسان سئو اٺ انعام ۾ ڏينداسين، جيڪو ان نبي جو معاذ الله سر کڻي اچي، ان کي شهيد ڪري اچي. سيدنا عمر فاروق مسلمان نه ٿيا ها، عمر چيو آ، ها، سئو اٺ مان انعام وٺندم. اي منهنجي محبوب جا غلامؤ! مان اختصارن عرض ڪيان ٿو، عمر تلوار کنئي آ، اچي ٿو ته اڄ مان مسلمانن جي نبي کي شهيد ڪندم، پر اهو عمر کي پتو ئي ڪونه هيو، جنهن محبوب کي مان قتل ڪرڻ وڃان ٿو، اتي مان پاڻ قتل ٿي ڪري ايندم. اي منهنجي محبوب جا غلام! عمر اچي ٿو نه جڏهن رستي ۾ پتو پيس، اي عمر ڪاڏي؟ چي مان مسلمانن جي نبي کي شهيد ڪرڻ وڃان ٿو. ٻڌائڻ واري ٻڌايو آ، جنهن نبي کي تون شهيد ڪرڻ وڃين ٿو، تنهنجي ڀيڻ تو نبي جي غلام بڻجي چڪي آهي. حضرت عمر فاروق آيا پنهنجي ڀيڻ جي گهر، دروازو بند آهي، کڙڪائن ٿا ڪا آواز اچي ٿي، اي منهنجي نبي جا غلامؤ! آمنه جي لال جا ديوانؤ! فاروق اعظم دروازو کولوايو آ، دروازو کليو آ، پنهنجي ڀيڻ کي پڇن ٿا، ڇا پڙهين پئي؟ سيده جواب ڪونه ٿي ڏي، ٻي به ڪا ڳالهه ڪونه ٿي ٻڌائي. اي منهنجي محبوب جا غلامؤ! ڪافي دير کان بعد عمر جڏهن مجبور ڪيو آهي، بي بي صاحبه چيو آ، اي عمر! ائين مان ڪونه ٻڌائيندم، پهريون وڃ غسل ڪري آ، پاڪ صاف ٿي آ. اي منهنجي نبي جا غلامؤ! جڏهن عمر غسل ڪري آيو آ، بي بي پڙهيو آ، طٰه ما انزلنا عليک القرآن لتشقيٰ. اي منهنجي نبي جا غلامؤ! بي بي قرآن پڙهيو آ، عمر جي دل جي دنيا تبديل. بدين ٿي وئي آ، اکين مان ڳوڙها نڪري آيا، عمر جو ارادو تبديل ٿي ويو آ، عمر روانو ٿيو آ، حضرت امير حمزه جيڪي نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جا چاچا هن، پاڻ نبي سين جو پارو ڏيندا ويٺا ها، نبي سين کي عرض ڪيو، پيارا محبوب! الله خير ڪري عمر اچي ٿو، آمنه جي لال مسڪرائي فرمايو آ، چاچا گهٻرايو نه، اهو قتل ڪرڻ نه، عمر اڄ پاڻ قتل ٿيڻ اچي ٿو. سبحان الله منهنجي نبي جا. تاجدار ختم نبوت اي نبي جا غلامو! فاروق اعظم آيا، چهرو ڏسي قدمن ۾ ڪري پيا، عرض پئي ڪيم ته آئي دن غلام ٿين پيا، مسلمان ٿين پيا. ابو جهل اينڊ ڪمپني سوچيو آ جيڪڏهن ڪم ائين ئي رهيو پوء اسان جي ابن ڏاڏن جو دين ختم ٿي ويندو. ابو جهل پنهنجي اوطاق تي ميٽنگ ڪوٺائي آ، ان ۾ سڀني کي مڪي جي سردارن کي گهرائين. توجه سان ٻڌو، مڪي جا سردار گڏ ٿيا، جنهن ۾ ابو لهب به آيو آ، جيڪو نبي سين جو رشتي ۾ چاچو لڳندو هو، عتبه، شيبه، سڀ ڪافر گڏ ٿيا هن. هاڻي ابو جهل انهن کان مشورو ورتو آ ته بابا ڏسو ٿا هن نبي نبوت جي دعويٰ ڪئي آ، ماڻهو پاڻ وارا ته ڀڄندا وڃن ٿا، هاڻي ان جو مقابلو ڪجي ته ڪيئن ڪجي؟ پاڻ ان جي سامهون هلندا آهيون ته چپ ڪرائي ڇڏيندو آ، وڏو ڪمال رکي ٿو، ڪنهن طريقي سان ان جو مقابلو ڪجي؟ اي منهنجي محبوب جا غلامو! ويٺو هيو ابو لهب، انهي چيو اي سردار مڪه ابو جهل! مان توکي مشورو ڏيان؟ چي مشورو ڏي ڪهڙو؟ چي مان مشورو اهو ڏيان ٿو ڪنهن ماڻهو کي پاڻ تيار ڪيون جنهن جي دل ۾ بتن جي ڏاڍي محبت هجي، جيڪو لات، منات، عزيٰ کي مڃيندڙ هجي، انهن خدائن جي پوڄا ڪندڙ هجي، انهي کي پاڻ تلوار ڏيون، تلوار کي زهر لڳل هجي ۽ انهي کي چئون ته معاذ الله وڃي ڪري انهي مسلمانن جي نبي کي شهيد ڪري اچي. ابو لهب کي ابو جهل چيو، واهه ڙي واهه! توکي پتو ته آهي، اڳ ۾ انعام رکيوسي، عمر کي موڪليوسي، اهو تلوار کڻي ويو غلام ٿي ڪري آيو. جنهن کي موڪليندا آهيون تلوار.